السلام عليكم خاوتي، ان شاء الله تكونوا كامل لاباس. اللي ما راش مشترك يشترك معنا، وبلا ما نوصي خاوتي لايك لايك لايك. السلام عليكم، اتمنى للجميع بخير. اليوم متابعينا الكرام، صحفي جزائري بهدل مدرب الكاميرون سونغ على المباشر في الندوة الصحفية اللي دارها قبل مواجهة منتخب سويسرا خلال الساعات القادمة. صحفي جزائري فؤاد اسماعيل سأل سونغ في الندوة الصحفية عن التصريحات اللي دارها اللاعب السابق للكاميرون إدريسو، واللي كيما شفتوا الفيديو تاعو اللي قال انه الكاميرون شرات التأهل للمونديال على حساب إقصاء الجزائر، وأنه إيتو قدم رشوة للحكم قاسم. شوفوا الفيديو ودير لايك. Problème d'équipement et tout. Il y a eu des déclarations très graves de Idrissou il y a 10 à 15 jours. Ça n'a pas perturbé la préparation de cette équipe. Et quelle est votre position par rapport à ces déclarations? Je répète, très grave. Merci. Bah, c'est vous qui l'estimez très grave, mais nous on n'a même pas pensé. Il a dit quoi? Je suis même pas au courant, donc vous savez même que mon équipe n'est même pas au courant de ces déclarations. Je fais que كما شفتوا في البداية، المدرب سونغ هرب من السؤال تاع الصحفي الجزائري فؤاد اسماعيل اللي قال له أنه توجد تصريحات خطيرة وقالها اللاعب إدريسو بخصوص تأهل الكاميرون. سونغ رد عليه وقال له أنت تشوفها خطيرة، أنا مش شفتهاش خطيرة. شفتوا كيفاش هرب؟ زيد تبع الفيديو. se mettre ce qu'il a dit. Hein. Il a dit que le Cameroun, on sait très bien que le Cameroun a acheté cette qualification. Je suis en train de dire ce qu'il a dit. Merci. Merci. Lui, هنا شوف الصحفي كيفاش خرج ليه طاي قال له إدريسو راه يقول باللي الكاميرون شرات التأهل للمونديال، لكن سونغ رد عليه وقال له إدريسو هذا ما لعبش معنا الماتش تاع الجزائر، يعني زاد هرب من الإجابة بخبث. زيد تبع. il a joué, de toute façon, tout le monde, ce match a été vu dans tout le monde entier, donc on va plus revenir dessus. Je pense que c'est du passé. Je reste concentré pour le match de demain, qui est pour moi très important, donc وهنا راه زاد هرب وقال له انه ما عندوش الوقت باش يهضر على الماتش اللي فات، وراه يقول عندي ماتش مهم في الغد، يعني ما حبش يمد اجابه واضحه بعد ما تبهدل امام الصحافه العالميه. ملا انا ان شاء الله في الغد منتخب سويسرا يفرحنا بامكانياته وفنيات لاعبيه، ونشوفوا مستوى الكاميرون الحقيقي في الغد ان شاء الله. يدي رايحه زينه من عند سويسرا. وانتم خاوتي واش رايكم؟